سلام نعاقاتكم يخون خلقاتكم تقاتلت زمدب زي بي الشارع أبوستريك مشن زتحلالف ناياو قال مدب إيو لو مدما نتي مسعف مخبب عسراي معراف قصري 4 زلو كفل صحف بمنباب سفراخا ايتحدق بزبل ملأختي نايلومي ملأختنا كنرئينا اب تخفل صحف كم زبل ناي እግዚአብሔር قالينا ننبب مسعف مخبب عسراي معراف قصري 4 منفس جزائي قبل عليها انت تلعلي تعجستي نعابي أبسا تهدؤو يامو سفراخا عيتحدك إذا مصعب مغلب نايتقبب مصحف مخانو نفلت إنا سلازي بزح نايتقبب مخري نايتقبب حسابات نايتقبب مقدي أو تسحيف لنا علو مصحف قدس كزارب كله دما بتقبب تمريخا تواقع إزبل ريهم عوات زركب بحيل تراي كونن نمنتاي اندهر إلنا طبب كاب حيلي سلتبلص طبب كاب حيلي سلتبلص سلازي كابزن مهارو منفساوي طبب علو مالتي كمزيلو منفس غزاي قبل عليها انت تلعلي منفس غزاي قبل عليها انت تلعلي تعجستن على ابسا تهدو امو سفراخا ايتحدك حدا تقمطنا له منفساو السفرة إذا تقمطنا له منفساو السفرة دما نعوتنا بوتاي سألعي ديابلوس دما كل جزي زنقنق أنا زنونونا زواغا أنا كابز منفساوي سفر كابز منفساوي بوتا كابز منفساوي براخي مأنتي كنورد نمنتاي اندحر وريدنا أقول كوينا خنسعرو كم زين خلص لازفلت كل جزيك عالسو كابت منفساوي بطانا سفرنان كوردنا إليو زواغا منفس جزائي عبل عليك أن تتل عليه أبلال علامو مدبو نايز جزائي منفسي الزبل حيلي انت اي ناي مجرشتا قولو ندهر إلنا كاب سفراغا خوردكا كاب بوتاغا خوردكا عبتنعو زمتش بوتان سفرن خوردكا مو نانت قبز بزكا إليو علامو سازي اتموت مقد نقرنا له تعقستي نعابي آبسا تهدو أمو سفراخا ايتحدك سلازي تا سفراخا ايتحدك تبل ازي اقداسي نقريا تعقستي نعابي آبسا تهدو ايلو تعقستي نفتنا تسعرو له عصواري تعقستي نفتنا نسعرو له منفس او تبابي سلازي حواري يعقوب عمال اختو تصحف كله اتبفتنا زعقس سبعي بوزيو إلوه فتنا بمنتاي السعر بتعقستي السعر قواني نباري زبها الفتنا يلن كل فتنا جيزياويو زحلفيو زلواتيو سلاز عبز حلافن زلوات النجر تعقستي يليك رزيستانس يليك إذا بفتنا زعقس سبعي عفتنا انت هتقبر زلك عفتنا فنتر ترى يكون كان كتبل زلك عفتنا كتعقس يزلك كتحل زقرب سبع بحري فنتر ترب زبل قصري ينات لك ازغيد ولا نتم كوص وزدلي سباتون حزوم زعتو فنتر ترب مبال تقديف وقل بقليل يو كاب تخصمو زدل زلو نجر زوات سازعب جزي فتنا كن عجسيو زلنا اتمواعصو نسيو تفتينو مسواصه زبلك قال علو تفتينو مسواصه املاح نتم فقرات زدالو ولم اخليل صدقي كقبل سازي شلمات عوت ونزلو تفتين كم سوصخ نفتنا نسعرلو عصوار
تعجست سلزخوني تعجستين عبي عبسا نتغورك أخذ فأكا خلنا عنك أكاين زمت أنقر تهدو أو أمو سفراخا بفلاين حناتهم بكريستوس يسوس أميننا نايزل على مرحان زرخبنا نحدش كيدان أمانتي بكريستوس يسوس زرخبنا يوم منفساوي السفرة بوتا قالو أبز بوتا زينا كل جزء كنبر كنملالس زقبانا هاري باولوس أب إفيسون كالأيم عرف قصر شدشتر شو عتن زبالو خفل الصحف كن رئينا إفيسون كالأيم عرف قصر شدشتن شو عتن كم زبلنا جزء أبهير قال نركب مسؤول أتسعنا مالت مس كريستوس عبتزمت الزمانات بحياونت اتبلوز حفتز أوقو بكريستوس يسوس عباتاتنا مئنت خرئي عب السمايات بكريستوس يسوس مسؤول أقمتنا واو بوتانا زي قدم كدادم منفساوي بوتاها مفلات عزيو أقداسي نجري هذا سبب كريستوس يسوس أمينون عايزال علم هيوت زتقبل السب زمل على سلو زنابرلو منفساو السفرالو نسأل عطو دسعرلو نسأل عطو درنسألو منفساوي بوتا منفساوي السفرالو سلازي يسألعي بزتفال عليه عب هيوتنا بزمصم ديستراكشن كابزي برختزي كابزي سفر ازي كوردنا زدل منفس غزائي قبل عليك انت تلع عليه تعجسن عب ابسات هودي امو سفراخ ايتحدك زبله امبار بز مخنيات ازي مسؤوت السيئنا ترايكم عبت زمت زمانات سب حياونت تبلو صحاب تصقو بكريستوس يسوس ابانا انت انكر انتي اتبلوص حفت صقو ابانا خرئ ابلال ني املاح صقع ابانا خرئ انت عينت صقع بلوص صقع ابلال اتبلوص حفت صقو እግዚአብሔር بصقع حفتان بصقع حفتان نزيكو بصقو دحيننا بصقع دحينكا دما بصقع اخا تنبر بصقع دحينكا بناتك حيله اينبرني نمنتاي እግዚአብሔር بصقع حفتان عبت زمت زماناتنا يزبل زلو عب زمت زماناتنا اتبلوص حفت صقو ابي ابانا مئنتي كرئ ابانا مئنتي كجلص املاح نصقو ابانا خغلصو اب سمايات بكريستوس يسوس مسؤ اقمطنا اب سمايات كلكلو ام منفساو سفرانا يدرئنا السمايات زبل بكريستوس يسوس ام منفساو سفرانا زتقمطنايو منفساو بوتانا بكريستوس يسوس زلنا منفساو بوتا يزنغرزو ام مدرغ نبر كلنا ام مدرغ مالالس كلنا ام مدرغ اتن كن وصل كلنا ابتزابنا እግዚአብሔር ዘመን ام مدرغ نغلغل كلنا ابز منفساوي بوتا خوينا اينا نغلغلو ابز منفساوي براخي خوينا اينا نصلعتنا نسعرو كل ነገር نمدر زورد مدر خد كيد مدر كتحسب زغبري نتبل على زل حسابو زبلق على املاكون نزي بركه عاوينا زلنا بتبريخ بوتا ابت منفساو سفراينا زلنا كل شيء نعوت هيوت نلمامد تعات مسورنا يكون ابز منفساوي براخي بكريستوس يسوس زرخبنا يو زتقمطنا يو براخي نسألعتنا نسعرلو براخي نعلم نمدري نخونتات نزقعو من حيلتات سألمات النسعرلو براخي نخلب مرقز اقرنا ان نقبرلو منفساوي براخي اينا كن كل جزي كنبر زلنا بزتفال عليه مقدي كابز منفساوي براخينا سألائي ديابلوس
نهوتنا زدكم نجر النامس زوتت زحلن تسفى زقرت discourage زقبر منفساوي هوتنا زدرق نجرا النامس كابز برخ تزي ببقروب ناوردنا كنكيديو زدل منفساوي هوتنا خنمغبو زلنا ببغزيو نزي بزي مدراو نغرات هوتنا ناتتصلوي እናደኸምና መንፈሳዊ ህይወትና ድራይና ሆነ መንፈሳዊ ህይወትና እናነቀጸ መንፈሳዊ ጉልበትና እናተጸንቀቀ ከይንኸይድ ኩሉ ጊዜ መንፈሳዊ ህይወትና በቀጻሊ ክንምግቦ ዝግባአና ነዚ ምስ መንፈስ ቅዱስ ህብረት እንገብረሉ መንፈሳዊ ቦታና ኩሉ ጊዜ ክንሕልዎ ይግባአና ምስ መንፈስ ቅዱስ በቀጻሊ ህብረት እንገብረሉ መንፈሳዊ ብራኺናን ቦታና ክንሕልዎ ይግባአና የክብርን እግዚአብሔር ይሁን ሓደ እዋን አምባቆም አብሳልሳይ ምዕራፍ ትንቢት አምባቆም ቁጥር 18 ክዛረብ ከሎ ሓደ ዝበሎ ቃል አሎ ንዕኡ ከነንብቦይና ትንቢት አምባቆም ሳልሳይ ምዕራፍ ቁጥር 18 ዘሎ ክፍል ጽሑፍ ክንሪኦ እና ከምዚ አነ ግና በእግዚአብሔር ባህ ክብል በአምላክ መድኃነይ እልል ክብልየ እግዚአብሔር እትጎይታ ኃይለይ እዩ ንሱ ነጋራይ ከምና ኢራቢ ገብረን አብት በሪኽ ቦታይውን ከመላልሰኒ እዩ ዋው አምባቆም 3 ምዕራፍ ይዘሎ አብ ቀዳማይ ምዕራፍ ከጅምር ኮሎ ብዙ ዘይተመለሰሉ ሕቶታ ስለዝነበረ ንምንታይ ከምዚ ይኸውን እናበለ ንእግዚአብሔር እናጠየቆ እዩ ጀሚሩ እትረሲሲ ከመጌሪን ጻድቅ ዝረምጾ ከመጌረም የም ተምረሲአን አብዕል ጻድቅ ዝሕይሉ እናበሉ ንዝ ዝመስል ሕቶታት እናሓተተ እዩ ጀሚሩ ብተቀዳማይ ምዕራፍ ካልኣይ ምዕራፍን ሕቱዋ የቋረጸ ንሱ እንታይ ከም ዝዛረበኒ ኣነውን እንታይ ከም ዝምልሰሉ ተጠንቂቀ ክርእሲ ኣብቲ መሐለውየይ ኣብቲ ቋሚ ግንቢ ክቐውም እየ ኢሉ እዩ ነቲ ካልኣይ ምዕራፍ ዝጅምሮ እግዚአብሔር እንታይ ከም ዝዛረበኒ ክሰምዕ ኣነ እንታይ ከም ዝምልሰሉ ክርኢ ኣብ መሐለውየ እየ ዘለኹ ኣብቲ ቋሚ ግንቢ እየ ዘለኹ ኢሉ እዩ ዝጅምር እግዚአብሔር ግን ኣብ ካብቲ ካልኣይ ምዕራፍ ጀሚሩ ንሕቶታቱ ከመልሰሉ መጀመረ ኣብቲ ሳልሳይ ምዕራፍ ድምፂ እግዚአብሔር መሰምዐ ተግባራት አምላክ ክርድኦ መጀመረ እግዚአብሔር ዝተዛረቦ መሰምዐ ሰሚዕ ጥራይ ኮነ እግዚአብሔር ተዛረበና ኣነውንሲ ፈራሕኹ ኢሉ ንዑ ተሰዊርዎ ዝነበረ ነገር ኣብቲ ካልኣይ ምዕራፍ እግዚአብሔር ሓደ ሓደ ትገልጸሉ መጀመረ ክሳብ ሳልሳይ ምዕራፍ ኣብ መወዳእታ ዛቃል እዚኣ ተዛሪቡ ከዓልነት ኣምላኽ ዕብየት ኣምላኽ መገዲ ኣምላኽ መሰስተውዓለ ኩሉ እኳ ባዶን ተመሰለ ኣባጊዕ ኣብ ደንበ ተዘየለዋ ኣሓም ሞጓሰ ተዘየለዋ በለስ ፍረ እንተዘይሃበ ወይኒ ድማ እንተዘይለምለመ ኣነ ግና ብእግዚአብሔር ባህ ክብል በአምላክ መድኃነይ እልል ክብል ካብ ሰፈረይ ካብ ትበሪኽ ቦታይ ኣይወርድኒ እየ ዝብል ዘሎ ለካ ነገራት ዝመፁሲ ካብዚ መንፈሳዊ በረኽቲ ከውርዱና እዮም ብዙሕ ሕቶ ዝፈጥር ነገር ኣብ ህይወትኩም ኩሉ ይኽእል ብዙሕ ዘይተመለሰ ነገራት ኣብ ህይወትኩም ኩሉ ይኽእል
بأشجار زمسل مجدتات بيوت كتحالفو تقوليهم كابز منفساوي براخيهم قل كتوردو أي قبعكم أنا قراب اجزيابير بحقب المسبلي بأملاخ مدحاني إلي الكبلي اجزيابير اتقويتا حيلة إيو اجزيابير حيلة بلاد اجزيابير اتقويتا حيلة إيو نسو نقاري كمنا إيرابي قبرن عبت بريخ بوتاي كمالا لسني كابسي بريخ بوتاي قل أي ورد حطو زي تملسة نقراتو زي تردقو نقر زحال فوزل أشجار هونتات فرق فرزق بأبي واتو زي مفرايو زي ما العبادو نقر أباجي عبدن بزي مركابن أحام مقاسا زي مهلاون بلس زي مفرايو وين زي متطعو إذا قلو قنا خي تملسة قلو كارت بريخ بوتاي أي وردني أرت بريخ بوتاخا خون كايخا تسأل أرت بريخ بوتاخا خون كي إخي تسألي كبر نجزياب هيركون ناي منفساوي يوت عوت مستير نسو سلسكو ناي منفساوي يوت عوت مستير سي نسيو أبريخ بوتاخا منبعر مس منفس قدس مسك قالو مسك زيار هير زيك عارض حبرت كن قبرلو النخل نانا نزارو نسلم أحمر حنا دمسو خسمع عنا مرحيت كبنا تقباراتو قلصلنا نقدو خريئنا كل بأمره نردو مالتها يكون نمنتاي أشجرتي مجدتات بزمسلو نحلف علنا ملء بملء خين ردؤون خيلنا حج نسمى نفس قدس حبرتنا أتسأل بزخونا جن مستئراتهم النابر حالنا الناقلس النا يزغيج حالا نقر كن ردؤو زلنا جن أملاخ أبي وثنازلو مدب سناي نتومن أملاخ زفقرو كم مخرج ما زتصوعو كله نسناي كم زدقفهم نفلت إنا إزبلنا يجزاب هير قال رومي شامنا يعرف قص عسران شمط نعانا عيترد عنان مالتسي نعانا حج عيتجلس النان مالتسي أملاخ أبلغ لنا سناي مدب يبلون مالت أيكونن سلزي እግዚአብሔር ዕላምኡ ኣብ ህይወትኩም ሰናይ ምዃኑ ክትፈልጡ ይግባል ሓደ ክፍል ጽሑፍ ከም በልኩም ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 18 ካብ ቁጽሪ 32 ክሳብ ቁጽሪ 37 መዝሙር ዳዊት ምዕራፍ 18 ካብ ቁጽሪ 32 ጀሚርና ሓደ ክፍል ጽሑፍ ከነንብብ ኢና كم زبل قالوا نرك إذا حيلي زعتقني داويت يقوم زبل زلو نمجدك زقن عمله إلو نسو نأجاري كمنا إيراب زجبرن عبت بريخ بوتاي زقمني واو هاللويا نايجزي عم يرسبات كم زلنا ولي توعي نعمل سبات كم زلنا ولي نسألعتهم سحرهم እግዚአብሔር ዝጸውዖም ሰባት ከምዚ እናበሊኦም ኣብ ህይወት ዘመኖም ዝገጠሞም ዘበለ ሁሉ ቻሌንጅን ተግዳሮትን ድስሓሩ ከምዚ እናበሊኦም ብዝኾነ መገዲ ጸላኢ ዝተናክፈኩም ሲ ካብዚ መንፈሳዊ ህይወት ከውርዶ ምስ ኣምላኽ ዘለኩም መንፈሳዊ ህይወትኩም እናቀነሰ ኸይድ መንፈሳዊ ሙቆትኩም እናዝሓለ ኸይድ نجزيابير زنبركم قناعتن صمعاتن إنها تتنقق خير نقالو زنبركم بهدم شوحاتن فقرن إنها قولة لخير مبراحتكم تشلم لم كبديو ناي ديابلوس العمى سلازي زوانا يقول بزي قدس أبزريعكم من أمجدتاتكم من كل جزي ختحلو وزلكم منفسعو براخيكم هاللويا منفساوي براخيكم إخم كتحلو وزلو نثي زي
ዝተሰርሐ ነገር እናርአና ነቲ ዝጎደለ ነገር እናጠመትና ነቲ ዘይተመለሰ ነገር ኣብ ህይወትና ኩሉ ግዜ ብዛዕባኡ እናሓሰብና የብልና ንንብሎም ነገር ኣብ እምሮና ኩሉ ግዜ ንዖም እናርአና ካብቲ መንፈሳዊ ብራኺና ክንወርዳ ይግባእ ኣብ መንፈሳዊ ብራኺኻ እንድሕር ኣለኻ እኮ እቶም ሕቶታት እውን እናተረስዖም ዝመፁ ዋላ ከለውሲ ኣብ ልዕሊኦም ፀብለል ትብለሉ ፀጋ ናይ ኣምላኽ በስ ከለው ሽግር ከሎ ፀበባ ከሎ መከራ ከሎ ፈተና ከሎ ኣብ ልዕሊኦም ፀብለል ትብለሉ ፀጋ ይበካ በርካ ኣብቲ ማእዝኡ ዘለዎ ሽቱኡ ዘለዎ ክብሩ ዘለዎ ህላውነቱ ዘለዎ መንፈሳዊ ብራኺ ምስ ደየብካ ጴጥሮስ ያዕቆብ ዮሐንስ እኮ ኣብቲ ነዊሕ ካራን ኢየሱስ ሒዝዎም ምስ ከደ ክብሩ ድማ መሰርዓዮም ንዓና ኣብዚ ምንባር ጽቡቕ እዩ እምኮይ ረሲዖም እዮም እኮ እቲ ኣብ ምድሪ ዘሎ ምንቅስቓስ ኩሉ ረሲዖም እዮም ናብርኦም ኣብ ምድሪ ዘሎ ናብርኦም ኩሉ እኮ ረሲዖም እዮም ብዙሕ ነገር እኮ ገዲፎም መፅኦም እዮም ግን ንዓና ኣብዚ ምንባር ጽቡቕ እዩ ኢሎም ንምንታይ ጥዒሞም ናይ ኣምላኽ ሽታ ናይ ኣምላኽ መኣዛ ናይ ኣምላኽ ክብሪ ናይ ኣምላኽ ህላዊ ኣብ ልዕሊ ፈተናኹምን ሽጉርኩምን ፀብለል ክትብሉ ይገብረኩም ሃሌሉያ እቲ ብሉፅ ሓፍቲ ፀጉ ኣባና ምእንታን ክረአ ዝበለ ጳውሎስ ንሲ ኣብቲ ዝመፅእ ዘመናት ኣብቲ ዝመፅእ ዓመታትና እቲ ብሉፅ ሓፍቲ ፀጉኡ ኣባታትና ምእንታን ክረአ ብክርስቶስ ኢየሱስ ኣባታትና ምእንቲ ክግለፅ ምእንቲ ክረአ ናይ ኣምላኽ ፈቃዱስ ብዝተፈላለየ ሕቶታት ምድሪ ክንከይድ ዲያብሎስ ሰይጣን ኮሰና ይግባ ንፀላእትኩም ኣብ በረኽትኩም ኮንኩም ኢኹም ትስዕሩ ንስሪ مستمن كبعس كله عم مدر خويني يكونن زبعسو نسر سفرو سماي تمن سفرو مدري نحنا سفرنا اب منفساوي بوتاي تمن صلاعي سفرو عم مدري نسرني امنت هيوت سلازو وكل اذا نسر ما صينت تمن مسحازو عم مدر خوينو اي قالوسوني حيزو نلعلي ناب سفوري ازديب بزديه بقصري سماي حيزو غير كله اوكسجين النحاصرو ازغيد ابلع لخوينو تمن ننسر قالوسي كن بقليل يزطقوش ام مدرغن سفوري كتنفس قدي قالس قدي تفرالي ነገር ቀብረ نزي مسير سلاز فلت نسري حيزو نلعل زدي نلعل بز وصل قصري حيلو باك ان تودع قلبته ان تنقط متنفاس كساب دسنيزو نسالعتكم ابرخ سفر كونكم يكم تسعروا سلازي داويت نسون اغاري كمناي ايراب زغبرن ابت بريخ بوتاي زقمني مسبله ها نسون اداوي وق نقلا صمي دما مكتا قستي اسرازي زلامده ايو هاللويا زيابير بن حلفو زبله كله وق زمهرنا نسالعتنا نسعرلو منفساو وق زمهرنا ناداوي وق نقلا صمي مكتا قست اسرازي كان صلعتنا زور ور زبله خدكمنا يلو خللنا يلو زمص زبله والتا امنت علنا خنمكتم زغبرنا نسيو والتا مدحانكا دم هابكاني يمانيت إتكاون دقيفاتني حياونتكا دم عبقيرني أغاري كيسانا كلاس نمقدي أبتا سقومتي ترحبو إخا نسألعتي سوقيقوا يومن عركيبا يومن كي يدفعهم كا أتمالسكو هاللويا نسألعتي سوقيقوا يومن عركيبا يومن كي يدفعهم كا أتمالسكو نمنتا مستيرو أقدمو نجيرنا نسون أجاري كمنا إيراب جبرن أبتبريخ بوتاي كأيهما أبريخ بوتانا عند هرقينا نسألعتنا أن نسعر له قلبة حيل الله نسألعتي صوبي قويم إذا نسما يكون صوبيكم أنا صوبيكم نسألعتنا تمليسنا خن صوبكم نجمل أمن فساو سفرانا بوتانا المغا نزيو سفرانا خلق الناس ذل ديابرس سفرانا مسألة كيف صار كل جزء حلو زلوا من فساو هيوتنا كل خير جزء حلو زلوا منفساو سفرنا كل جزء حلو زلوا منفساوي هيوتنا كم منفساوي هيوت زود لنا زبل كله كنك عام قبان عبز منفساوي براخيكم كونكم تسعروا
منفساوي وتكم كوغل لكم يبزمت زبله تفلالي ነገር ሰፈርን ቦታን ክትቦ አይግባኩ ህይወትና ከደስ ይግቦ እና ተሐደስ አብሰ መንፈሳው ቦታና ከንቀመጥ ግባና ንምንታይ ናይ ዓወት ቦታና ንስ ናይ መንፈሳዊ ወትኒ ዓወት ሚስጢር ንሱ ስለዝኾን ኩሉ ግዜ ንሓየልኩም ናበርታዓኩም ንጸላአትኩም ናስዓርኩም ክትኩ ንጸላአተይ ሰውይገም አርኪበም ከየጥፋዕኩም አይተመለስኩም ከም ዝበለ እግዚአብሔር ንጸላአትኩም ኩሎም ይስጎጎምን የጥፋዕዮምን ሃሌሉያ ክብር ንጎይታ ይሁን ናይሎም መልእክትና አብዝኹን ወዲና ክንጽልይና እግዚአብሔር ቃሉ ይብናል ሎሚ አብዚ መንፈሳዊ ብራከና መንፈሳዊ ቦታና ከንመለስ እሞ ኃይልና ሪስቶር ኮይኑ ንጸላአትና ኩሎም ክንሰጎም ከንጥፈኦም ናይ እግዚአብሔር ፈቃዲ ክብር ንጎይታ ይሁን ቴንክ ዩ ሎርድ ነመስግነካለና ሽምታ ብሩኽ ይሁን ለሙን ቃልካ ናብ ህይወትና ስለዝልአካዮ ነመስግነካለ ቃሉን ይغፈወሶም ካብ ጉድጓዶም ድማ አናገፎም ተባሂሉ ከም ተጻፈ ለሙን በመንፈስ ቅዱስ ኃይል ቃልካ ናባና ስለዝመጸ ነመስግነካለና እጽልለሁ እዚ ቃል እዚ ንሰምዖ ዘበል ሁሉ ኃይል ከተዕጥቆም እጽልለሁ اذا ኃይል ዘዕጥቀኒ ተባሂሉ ከም ተጻፈ نمجدي كأزقنا عملاخ كم زبل الداوي بشم يسوع كريستوس لومي حيل مزلي حيل خعتقتن اتم سنكلكل زبالوسي حيل تعاتقو صحفي مو سنكلكل زبال حيل تعاتقو زودو يتسو زدهم يبرتو زطف يملسو زتمارقو دما እግዚአብሔር مركوم كتملسو بإيسوس كريستوس نازراو شم اسلل كدكمم زمص حللهم زمص كمنفساو سفرهم بوتهم كوردهم زمص زبل كله معبلات ديابلوس زتغنحي بإيسوس سمي غنا مخر صلمات مخر ديابلوس مخر اغان ناي موزعات سبات منفساو هيوت ريستور كون كدس بغويتا بإيسوس سم يصللو وشطهم بمنفس قدس حيل خطبر دغنا اوشطهم منفساو حاو خقصص منفساو شوحاتهم منفساو صمعاتهم እንደገና እግዚአብሔር ከተለምልሞ እጸልሉ ናይ መንፈስ ቅዱስ حاوي اوشطهم ከቀጻጸል ከነድ ጉልበት ንሳአነ ጉልበት ክትቦ ኃይል ንሳአነ ኃይል ክትቦ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ስም ማዕዛቃ ሽታካ ክብርጋ እንደገና ህይወቶም ከመራው ይጸልሉ በኢየሱስ ስም ይጸልሉ እግዚአብሔር ታድሶ አብ ህይወቶም ይሁን ክብር ኻይ ብላዩ መንፈስ ካይ ብላዩ ጸጋኻ ይምላዩ ሀፍት ጸጋኻ ብልዕልዮም ይርኤ በጎይታ ኢየሱስ ስም ይጸልሉ ዘሕልሎም ዘጨንቆም ዘድክሞም ዘበለ ሁሉ ዝተወገደ ይሁን በኢየሱስ ንጸላአተይ ሰጊጎይም አርኪበዮም ከየጥፋዕዎም አይተመለስኩም ተባሂሉ ከም ተጻፈ ጸላአቶም ኩሎም ይሰጎጉ ጸላአቶም ኩሎም እግዚአብሔር ይጥፍኡ ኃይሎም حديثካ አብት በሪኽ ቦታኦም ደው ከተብሎም እጽልሎም ናይ አምላኽ ጸጋ ናይ አምላኽ ምሕረት ናይ አምላኽ ሞገስ አብ ህይወት ዘመኖም ይብዛሕ نعم باركة نبرخت قبرهم እግዚአብሔር አቦ ጸልለሁ በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን አሜን ክብር ንጎይታ ይሁንና ይለው መልእክትና አብዝ ወዲና አለና በዝናይ ሰንበት ፕሮግራም ተባረኩ ተለኹም ላይክ ግበሩ ናብ ካልኦት ክበጽሕ ድማ ሸር ንግበሮ ሳብስክራይብ ዘይግበርና ድማ ሳብስክራይብ ገርና ንዝናይ ወንጌል ቻናል ንዕብዮ ወይታ ይባርኩም ብሩኻቱ